لطيف سائين پنڌ ئي پنڌ سڄي دنيا پيو هلي، واهه واهه پيا ڪيون، پاڻ هتان نڪري ڪشمور ۽ ڪنڌڪوٽ ئي ڪونه ٿا وڃون. ڪراچي ۾ گهڻا ويٺا آهيو جيڪي گذريل ٻن ٽن سالن ۾ ڪو ويا آهيو ننگر پارڪر يا ڪشمور يا ڪنڌڪوٽ يا قمبر شهدادڪوٽ يا ڪيڏانهن نئين دير ڪير ويا آهيو؟ ويٺا اتي ئي آهيون. ڏونگر نه ڏوري. پاڻ سڀني لاء، توهان لاء ڪونه ٿو چوان، توهين ته ڀلا ماڻهو آهيو، پنهنجي لاء. ڏونگر نه ڏوري. سڪڻ جون سڌون ڪري. گهر ويٺي گهوري، مٿان پرينء جندڙو. ويٺي گهر رهي، پرينء تان جان قربان آهي. تنهن ڪري لطيف سائين انهن پاڻ پاڻ ته نه، پاڻ ته ڀلا آهيون، پر جيڪي اهي اهڙا ماڻهو آهن جيڪي خبرون ٺلهيون سڄو ڏينهن سوشل ميڊيا وٺ وٺ هڻ هڻان، انهن کي لطيف سائين چئي ٿو وڃو پنهنجي سنڌ ته ڏسو، پورو پاڪستان ڏسو، سڄو پاڪستان پنهنجو آهي، سڄو سائوٿ ايشيا پنهنجو آهي، سڄي دنيا پنهنجي آهي. رمي ويون روم تي ۽ ڪابل کي قنڌار، سو روم ۽ استنبول ۽ ڪابل ۽ قنڌار ۽ دهلي ۽ دکن ۽ گڙنار جون ڳالهيون پئي ٿيون ان زماني ۾، هن زماني ۾ ڪراچي کان نڪري ڀنڀور ڪونه ٿا وڃون ۽ خبرون پنهنجون وڏيون آهن، حوال پنهنجا وڏا آهن، تنهن جي ڪري حوالن کان نڪرون ۽ جيڪي پرڏيهه ۾ دوست رهن ٿا اهي اچن ٿا سنڌ ۾ اهي سنڌ ۾ اچن ڪراچي حيدرآباد ضرور دعوتن کي ٽائيم ڏين ايندا آهن نه ڊائسپورا جا اوورسيز سنڌي زنده آهن پاڪستاني زنده آهن ڪراچي حيدرآباد ٺيڪ آ لاڙڪاڻو سکر شڪارپور وڃن هليا غوثپور ڪرمپور هليا وڃن ڇاڇري هليا وڃن اڇڙي ٿر، اتي وڃي ڏسن ته ماڻهن سان حالت ڪهڙي آهي، پڙهائي، علم. تنهن جي ڪري لطيف سائين پيغام آهي. آخر ۾ الاهي دير ٿي وئي آهي، اڳ ۾ تمام تفصيلي ڳالهيون ٿي ويون آهن، پر پيار، پيار ۾ جيڪو مطالبو ٿا ڪيون نه ته هي هي شرطون هجن، شرطون برطون هونديون ڪونهن، محبوب ۾ ئي ڪونه هونديون آهن، پر وطن سان ۽ قوم سان ۽ پنهنجي سماج سان. ان سان وري ڪهڙيون شرطون، ڪهڙا ليکا؟ پنهنجي ماڻهن سان ڪي ليکا ڪبا آهن ڇا؟ سسئي کي چيو نه، پاڻ سڀ چون ٿا هجو ادا تون هلندين، ڇا چوندا آهيون؟ ادا هلندين، هيڏانهن وڃان ٿو تون ڪراچي حيدرآباد هلندين، مون سان گڏجي هلندين، آئون وڃان ٿو پروگرام ۾ سنگ اڄ پروگ ڇا اڄ ڇا خيال آهي هلون؟ اڄ هلون؟ ڪير گڏيو هلي؟ سرتيون سڄي سڃ. ڀڄائڻ وارا ڪم نه هل، تون سرتيون تون متان هلين. پاڻ تون ميڙ اچ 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 مون سان گڏيو هل. سرتيون سڄي سڃ، متان ڪا مون سين هلي. پاڻي ناهي پنڌ گهڻو، اڳيان راء سڄي رڃ. متان مري اڃ، ڪا ڏي پاراتو پرينء کي. متان اڃ مرو ۽ پوء منهنجي محبوب کي پٽيو، اڳيان ڪجهه ڪونه اٿو، اڳيان ڀينگ لڳي پئي اٿو، هلڻو اٿو ته هلو. سو جيڪي شرط شروط رکو ٿا، اهي شرط شروط مهرباني ڪري نه رکو. هڪڙي ٻه سٽون آخر ۾ لطيف سائين جون، آئون ته ان تي عمل ڪرڻ جي ڪوشش ڪيان ٿو، ڪوتاهيون آهن پاڻ سڀني ۾، مون ۾ آهن، توهان کان وڌيڪ هونديون، توهان ۾ به هونديون، پاڻ سڀني ۾ آهن. هاڻي هو پيغام ۾ رڳو ٻه، آئون ته ان تي سوچيندو آهيان، آئون چوندو ڇا چئي ويو آهي لطيف سائين؟ آئون چوندو آهيان مرشد سائين، مرشد هن سينس ۾ نه، مرشد جا وري ٻيا سينس اهي نه، انهن کان ته آئون بيزار آهيان، پر هو جيڪو استاد وارو، استاد وارو ڪانسيپٽ، ان ۾ ڇا چئي ويو آهي؟ سوچجو، حبيبن هيڪار. هڪڙو دفعو، رڳو هڪڙو دفعو. روز نه، روز فون، نه ڪو ويلنٽائن ڊي، نه ڪو مبارڪون، نه ڪو صبح جي پوسٽ، نه ڪو خبر، نه ڪو چار، نه ڪا اوهين جاڳيا آهيو، ڪونه جاڳيا آهيو، رات جو ڪيڏي مهل ستا هو، خبرون چار، هلان هلان ڪيڏانهن ٿو وٺي هلين، مون کي وٺيو هل، گاڏي ۾ جاء آهي ڪونهي، پيٽرول اڌو اڌ ڪنداسين. حبيبن هيڪار. جو منجهان مهر سڏ ڪيو، سو مون سڀ ڄمار، اورڻ اهو ئي ٿيو. جيئي سنڌ.